پاسو فائزه علي سان توهان دوستن کي ڳالهرائيندس ۽ اي فائزه علي توهان سان گڏ. السلام عليڪم يار مدد ڪيئن آهيو ويورز ٺيڪ آهيو اميد آهي ته توهان سڀ ٺيڪ هوندؤ اڄ مان ڪراچي آئي آهيان منهنجو منهنجي رڪارڊنگ هئي ظهير اسٽوڊيو ۾ تمام سٺي رڪارڊنگ ڪري رهيا آهن ادا ظهير تمام سٺو ۽ منهنجو نيو ڊيوٽ سانگ جيڪو اسان سان گڏ بيٺل آهي تعارف ڪرائينداسين. هي آهي مٺڙو مولائي صاحب توهان سان وڌيڪ ڳالهائيندو مٺڙو مولائي صاحب. اسلام عليڪم يا علي مدد جي فائزه ميڊم اسان وٽ آيو رڪارڊنگ ٿي وئي اسان ڪمپليٽ مهرباني شاعر ذوالفقار ٻرڙو صاحب اسان سان گڏ بيٺو آ وڏيون جي مهربانيون ڊيوٽ ڪلام سنڌ هيو. واسين جون جيڪي اسان کي ڪمينٽس ڪرن ٿا لک ٿورا انهن جا جيئن ته حيدرآباد جي راڻي فيضا علي thank ۽ you ان کان علاوه منهنجي امان جيجل رازدا پروين انهي جي پوٽي آهي جي ۽ ڪنگ آف بلڪل ڪراچي مٺڙو مولائي سنڌي گيتن جو شهزادو جنهن جو البم پنهنجو پهريان ئي مڪمل ٿي چڪو هو ۽ ڊيوٽ گانو رهيل هو اهو اڄ ڪليئر ٿي ويو الله جي مهرباني سان انشاء الله تعالي 3 جنوري آچر جي شام جو 4 بجا ڄامشورو واپڊا ڪالوني جي ڀرسان هال آهي اتي اسان جو شو آهي فيضا به هوندي جي بلڪل ڪنگ آف ڪراچي مٺڙو مولائي به هوندو حاڪم چنو به هوندو ۽ ظهير سمون به هوندو ۽ اسان انشاء الله به ضرور ضرور هونداسي دوستو. سڀني سنڌ واسين کي دل جي گهراين سان اسان جي دعوت آهي اچڻ نه وساريندا اوهان جو پنهنجو شاعر ذوالفقار ٻرڙو thank you. ۽ هڪڙو مان توهان کي دوستو معنيٰ ٻڌايان ته جيڪي فيڪ آئي ڊيون الاهي هلي رهيون الاهي آهن الاهي ۽ ماڻهو وڌيڪ فائزه علي توهان سان ها ڳالهائيندي.